السلام علیکم واجہاں، ناکو ناکام ءِ آدگہ بہر گلاشیں وانانی، گلاشیں وانانی۔ ببخشیت، من گپا اتاں ناکو ناکام ءِ، بلے کڑا بڑیاں سر دگہ نیمگ ءَ کشت۔ کڑا بڑیاں سر دگہ نیمگے ءَ کشت۔ ناکو ءِ مستریں شری ایشی ات کہ ناکو سکیں نیک نیت ءُ دلپاک ءُ وشبوئیں انسانے ات۔ یک روچے ما ہدامرزییں آدم ءِ دکان ءِ دپ ءَ نشتگ اتیں۔ پہ وہدگزاری ءَ اشتی ات، 9 ءِ گڈگے ات۔ آ دے کسہ ءُ چاچ ءُ بتل بازی ات۔ داں یک کماش ءُ کوتاہ قدیں مردمے ءَ ڈبے کوپگاں مان لگوشتگ، ڈبے ماں کوپگاں مان لگوشتگ ات ءُ چہ قبلہ ءِ نیمگ ءَ شتورگران ات، دیم پہ دکان ءَ پیداک ات۔ ہمے مرد ءِ نام ناکو ناکام ات۔ مرد آتک، الیک سلیک، الیک سلیک ءَ پد ڈب آدم ءِ نیمگ ءَ شاورتی ءُ درائینتی، اڑے ناکامیں، ناکامیں آدم، ناکامیں آدم، ایشی ءَ کیاسے تیل مان کن، ایشی ءَ کیاسے تیل مان کن۔ بچکاں، بچکاں پرشت کت کندگ ءَ۔ بچکاں پرشت کت کندگ ءَ۔ ناکو ءَ دیم گوں بچکاں کت ءُ وت ہم ٹہک دات جتی، گوشتی۔ ٹہک دات جت ءُ گوشتی۔ گوشتی، ہاں، اڑے دعوتاں، ہاں، اڑے دعوتاں، شما بزاں ناکو ءِ سرا کندیت، ہاں؟ شما ناکو ءِ سرا کندیت؟ شمارا شر ناکام انت، شمارا شر ناکام انت۔ آدم ءَ گوشت، ناکو، اے وڑا بچک کندنت کہ کیاسے تیل و نہ رسیت، کیاسے تیل و نہ رسیت۔ ناکو دپے مشوک دپا کت ءُ گوشت، شریں گڑ سیر تیل مان کن، گڑ سیر تیل مان کن۔ ناکامیں چون کناں؟ آدم ءَ گوشت، ناکو، تیل نہ کیاسے رسی نہ سیرے۔ تیل کوارٹر گیلنے، تیل کوارٹر گیلنے چہ نیم گیلن رسیت۔ ناکو ءَ گوشت، شریں، گڑا تو چکاں ہرچ کہ ڈب بداریت، مانی ریچ۔ گیلن بنت شر، نیم گیلن بنت شر، اگہ نہ ہمے کوٹرے ہم شر، کوٹرے بنت شر۔ چہ کنیں ابے ناکامیں، ناکامیں تیل و گرگ لوٹیت۔ آدم ءَ گوشت، ناکو، بلے گپ ایشی انت کہ تو چونیں تیل لوٹ ئے؟ تو چونیں تیل لوٹ ئے؟ ناکو وتی دپ ءِ مشوکی در کت انت ءُ الکاپیں توکی دکان ءِ پیشگاہ ءَ اترمال کت ءُ دکان ءِ ڈیکے سرا گیگ ءَ نشت ءُ گوشگ ءَ لگ ات۔ بلے آدم، یک تیلے ہمیشیں کہ موٹران مان کنیت تچنت۔ ایشی ءَ نہ لوٹاں، پرچے کہ من ءَ موٹر نیست۔ دگہ یک تیلے ہست کہ بزاں سیاہ ءُ چو شیرگ ءِ ڈولا ایں۔ ایشی ءَ، ایشو اناں۔ ہمے دگہ تیل کہ چمپواش مان کننت۔ من ہمے چمپوئی تیل بدے، ہمے چمپوئی تیل اوں بدے۔ آ روچی ناکو ءَ تیل زرت و شت۔ من ہمے سرپد بوتاں کہ ناکو پمے کندینگ ءَ وش گپی کتگ۔ بلے بچکاں گوشت، اے ناکو ناکام انت، ایشی ءَ چشیں کار باز کتگ۔ یکے گوشت کہ ناکو ءَ جوس ءِ ڈبے گون ءَ، ناکو ءَ جوس ءِ ڈبے گوں داس ءَ برتگ۔ دگہ یکے ءَ زبر ات کہ ناکو ءَ چوڑبتی ءَ ٹارچ ءَ چلی کتگ و آپ کتگ۔ دگہ یکے ءَ گوشت، ناکو ءَ ترماس گوں چاہاں آس کتگ و چاہان گرم کنگ ءَ کہ چاہان گرم کناں۔ نزاناں چی دروگ چی راست، ہمینچو دپ دو ہمینچو گپ، ہمینچو دپ دو ہمینچو گپ۔ بلے بزاں دگہ یک روچے ما برکت بہار ءِ کوٹی ءَ نشتگ اتیں، ناکو ناکام آتک۔ برکت وتی پچان استری کنگ ءَ ات۔ ناکو ءَ پہ حیرانی ءَ برکت و استری ءَ ہر دو چارت انت و جست کت، بچہ برکت، اڑے ناکام، اے چی دندہ ئے؟ برکت ءَ پہ کندگ ءَ پسو دات، ناکو، اے دندہ ئے نہ ایں، استری ئے، استری ئے، استری۔ ناکو ءِ استری بوتگیں پچانی سرا دستی سمارت و گوشتی، گڑا ایشی ءِ شری و پائدگی چی انت؟ برکت ءَ درائینت، ناکو، ایشی شری ایش انت کہ اے پچانی کرچکان ساپ کنت۔ بلے ناکو انگت ءَ ایمن نہ بوت و گوشگ ءَ لگت، اڑے ناکاماں، بس اے گرچکانی کشگ ءَ شما آس و بنڈاریگ کنیت؟ آس و بنڈاریگ کتگ؟ آ وہد ءَ استری اشکری استری اتنت۔ بلے انوں زاناں کجا پولیناں اے دور ءَ ہم پہ ما آس و اشکری استری انت۔ پہ ما آس و اشکری استری انت۔ ناکو ءَ کمو جیڑگ ءَ پد درائینت، شریں برکت، اے سوران ءَ سبز کنت؟ برکت پہ کندگ ءَ پسو دات، اناں ناکو، اے سوران ءَ سبز نہ کنت۔ ناکو ءَ وتی گورا گد چارت انت و پد چہ برکتی پرست، بچہ ناکامے، اے تنکینان ءَ بس کنت؟ ناکو ہم کندگ ءَ لگت۔ برکت ءَ گوشت، ناکو، اے تنکینان ءَ بز نہ کنت، اے بزینان تنک کنت، اے بزینان تنک کنت۔ ناکو پاد آتک، گوشتی، اے ٹیم اڑے ہمے ناکامی، ٹیمی ناکامی ءَ، اے ٹیمی ناکامی ءَ۔ ناکو شت۔ ناکو شت۔ وہدے کہ منی گوں ناکو ءَ شری ءِ سرا پجاروکی بوت، گڑا من ہمک بیگاہ ءَ شتاں ناکو ءِ گورا۔ ناکو بتل و کوہنیں کسہانی امبارے ات۔ ناکو بتل و کوہنیں کسہانی امبارے ات۔ بلے مرچاں گوشئے، مرچاں گوشئے، مرچاں گوشئے ناکو چرے دنیا ءَ سستگ ات، جتا ات۔ ناکو چہ بازار ءَ کم ءُ گستا ءُ چہ وتی چک ءُ نماسگانی گساں کم ءُ پرس لڑتگیں کڈے ءَ لونجانیں کاپرے ءِ باہوٹ ات۔ لونجانیں کاپرے ءِ باہوٹ انت۔ کاپر ءِ چیر ءَ پرشتگیں تہتے ات۔ کوہنیں مشکے درتکگ ات۔ کاپر ءِ نزیک ءَ یک زمانگے ڈرتگیں مسیتے ات، مسیتے ہست ات۔ ڈرتگیں مسیتے ہست ات کہ بازار ءِ اولی مسیت ات۔ ناکو وہد ءَ گپتگ ات، وہد گپتگ ات ءُ شپ ءُ روچ ہمے کاپر ءِ چیرا چہ بے مانائیں چیریں چیزے پیم ءَ ایر ات۔ بس نماز ءِ ساہت ءَ مسیت ءَ شت ءُ وتی بانگی دات ءُ وت تہنائی نمازی کت ءُ پدا پہ کاپر ءَ آتک۔ بازار ءِ نوکیں نمازیاں پہ وت نوکیں مسیتے جوڑ کتگ ات۔ یک روچے گپ گپ ءِ سرا من گوشت، ناکو تئی چک نماسگان ءُ شریں لوگ ءُ جاگہے بستگ، بلے تو انگت ءَ اے پرشتگیں کاپر ءَ یلہ نہ کن ئے، اے تئی جند ءَ چیر ترینیت۔ منتواراں واجہ، تا ہم دیم وانت انشاءاللہ، باقی ماندہ ءَ دیمتر وانی انشاءاللہ۔ عبدالغفور دیواری خاص کون ملنگ۔